سائين ڪهاڻي آهي ته هڪ غريب ڇوڪرو آ، مالڪ جو شان اهڙو آ، ننڍي لاڪون هن جو پيء گذاري ٿو وڃي، پوء اڄ ننڍو سڀاڻي وڏو، هن سان امڙ هڪڙي گهر ۾ ساڻ آ، باقي ٻيو هن جو ڪو به مٽ مائٽ ڪونهي. اهڙي حساب سان هن جو وقت گذرندو رهيو. ٿورن گهڻن ڏينهن کان پوء سائين مالڪ جو شان اهڙو ٿيو جو هن جي امڙ بيمار ٿي پئي. هن پنهنجون مزدوريون مڙيون ڪري اوڙي پاڙي مون اوڌارا سوڌارا پئسا وٺي ڏاڍيون سائين دوا درمل ڪرايون پر ڪو به مطلب ته دوا اثر نه پئي ڪري نه ڪو هن جي ماء چاڪ پئي ٿئي. هڪڙي ڏينهن هي مزوريء تان موٽيو اچي پيو، هن کي الله وارو ڪو بزرگ فقير مليو، اڙي ڇوڪرا! تنهنجي ماء سخت بيمار آ، ڪا به دوا ڪانه ٿي لڳيس، هاڻي تون هيئن ڪر، ست جبل اٿئي اهي جيڪي ڏسين ٿو اڳيون اڇا آهن، آخري اٺون جبل جيڪو ڪارو ٿو ڏسين، انهي ڪاري جبل ۾ هڪڙي راڻي ٿي رهي پري زادي، انهي جو هڪڙو هرڻ آ، جي انهي هرڻ جا تون سڱ کڻي ايندين ته انهي سڱن مون دوا ٺهندي، جيڪا تنهنجي ماء خوش ٿي ويندي. الله توکي جرئت ڏي ته پوء تون اهو ڪم ڪر. سائين هي جيڪو آ بزرگ کي چيائين ته سائين توهان مون کي دعا ڪجو، منهنجي امڙ آ، مان انهي امڙ جي لاء سر سهائي به انهي جاء تي ويندس. هي جيڪو آ سو رات جو سائين پنهنجي امڙ وٽ وقت گذاريائين، پنهنجي امڙ کي حوال ڏنائين ته امڙ مون کي هي ڏس مليو آ ته انهي جيڪو آ هرڻ، انهي جا مان سڱ کڻي ايندس، انهي سڱن مون تنهنجي دوا ٺهندي، جيڪا تون خوش ٿيندينء، سو مون کي تون دعا ڪجان، مان صبح ٿيندو، سج اڀرندو ته مان انهي دوا جي پويون، انهي هرڻ جي پويون ويندس. ماء هن کي چيو، ابا الله سائين توکي خوش ڪندو، رب سائين ۽ توکي ڏينهن ڏيندو، تون خير سلامت سان اهي سڱ کڻي ۽ مون وٽ موٽي ايندين، جو تون مون کي خوش ڪندين، الله ڪندو ته تون به خوش هوندين. سائين صبح ٿيو، انهي غريب ڇوڪرڙي ماء کان پيري پوئي ۽ موڪلائي ۽ سائين منزل ۾ راهي ٿيو. سائين منزل ۾ راهي ٿيو، هڻندي ماريندي، پيرين پنڌ ڪندي، سائين ڪٿي ڪو ڪنهن ولايت ۾ هن کي سج وڃي لٿو، رات هن کي پئجي وئي، دل ۾ خيال ڪيائين، منهنجا مالڪ سائين، مون کي هن بر بيگانه ۾ رات پئجي وئي آ، پر هاڻي ادا گذارڻي آهي هتي رات. ڇوڪرو سائين ڪنهن وڻ هيٺئون سمهي پيو. رات جا چار پهر پورا ٿي ويا. وري سائين سج اڀريو، ڇوڪري منزل اڳتي ڇڪي. هڪليندو ماڻيندو، هڪليندي ماڻيندو سڄو ڏينهن هن پنڌ ڪيو. جان ته سائين سج به لهڻ تي هجي ته ڏسي سبحان. پري کان سائين هن ڏٺو سبحان الله سج به لهڻ تي آ پر اڳيان هڪڙو وڏو خوبصورت ڳوٺ ٿو ڏسجي رڳي بنگلا ماڙيون هن هاڻي رات وڃي ٿو اتي رهان رات جا چار پهر اتي گذاريان ٿو پوء دا صبح جو پنڌ کي وڍيندس هڪلي هڪلي پوء جڏهن وڃي جبلن تائين پهچان. سائين انهي ڳوٺ ۾ اچي لٿو گهمندي ڦرندي سائين وقت گذرندي هن ڇا ڪيو، دل ۾ خيال ڪيائين ته واقف ته منهنجو ڪير به ڪونهي، رات مان ڪٿي رهان؟ سائين هن ڇا ڪيو جو ائين ڳوٺ کي ڦرندو وتي، گهمندو وتي، سائين جي سج به هن کي لهي ويو، سومهاڻيء جو ٽيم ٿي ويو، ڳوٺ ۾ سڀ ڳوٺارا سمهي پيا، پر هي چاڙهو ڳوٺ ۾ ڀٽڪندو وتي. سائين ائين ڪندي ڪندي ڪنهن پاڙي ڏانهن هيئن ڪري جو ڦري، ڏسي سبحان الله! هڪڙي گهر مون سائين هڪڙو روئڻ پٿو اچي. تمام هڪڙي مائي آهي سا پار پٿي ڪڍي ۽ روئي پٿي. ته هي بيهي رهيو، هي وڃي ان جي در تي بيهي رهيو. چي سبحان الله رب منهنجا مالڪ سائين تون هر جهان ڏي خير ڪجان. اڄ هن گهر آهي ڪنهن غريب جو ڏسجي پر هن غريب جي گهر ۾ وڏو روڄ آ. هي سائين بيهي رهيو، گهڙي کن گذري ته وري انهي گهر ۾ وري سائين ٽهڪ آيا. وري وٺي اها مائي کلي ۽ ٽهڪ ڏي. وري سائين ٻه منٽ گذرن وري اها مائي روئي ويٺي. اتي سائين هن دل ۾ خيال ڪيو، ادا اتي بيهي در تي ۽ انهي مائيء کي سڏ ڪئين. چي، او امڙ، او امڙ هيڏي نڪري آ ٻاهر. سائين مائيء اهو سڏ ٻڌو، مائي چاري روئندي ٻاهر نڪري آئي. هي سائين پيرن تي ڪري پيس ڇوڪرو، پيري پوء هن کي هٿ ڏنئين. چي امڙ، ڪر ته خبر. چي ابا ڪهڙي؟ چي امان مان هت ڪلاڪ ٿي ويو آ تنهنجي در تي اچي بيٺو آن. ڪيڏي مهل تون روئين ٿي، ڪيڏي مهل تون کلين ٿي. ڇو ڀلا، خير ته آهي؟ ته هن چيس اڙي ابا تون الائي ڪاٿون جو مسافر هين، ڪير هين، پهريون تون پنهنجي ڳالهه ٻڌاء، پوء مان توکي پنهنجي ڳالهه ٻڌائيندس. سائين هن پنهنجي ڳالهه ڪري ٻڌايس، امان مان هڪڙو غريب ڇوڪرو آهيان، فلاڻي ملڪ جو آهان، منهنجي امڙ چاڪ ناهي، انهي جي دوا لاء مان نڪتو آهيان ته مون کي رات هن توهان جي شهر ۾ پئجي وئي آ، اڃا مان ڪنهن جو مهمان به ڪونه ٿيو آهيان، ائين گهمندو ڦرندو پيو وتان ته تنهنجي گهر مون ٻڌو ته ڪيڏي مهل روڄ پيو اچي ته ڪيڏي مهل امان تون ٽهڪ پئي ڏين. ته امان هاڻي تون مون کي اها ڳالهه ٻڌاء ته توسان ڪهڙو ميٽرڪ آ؟ سائين انهي مائيء روئي ڪري هن کي ڀاڪر وجهي چيائين اڙي ابا الله توکي خوش ڪندو اهڙي طريقي سان منهنجو به تو جهڙو هڪڙو پٽ آ. سڀاڻي رات منهنجي پٽ جي شادي آ. ۽ سڀاڻي رات منهنجي پٽ جو وارو به آ. چيائين امان ڪهڙو وارو آ؟ چيائين ابا اسان جي ڳوٺ ۾ هڪڙو ديهه ايندو آ، کارو مانين جو کائيندو آ ۽ ابي کي چڱائي ڏي ديڳ دال جي کائيندو آ ۽ وڏو ڪولر پاڻيء جو پيئندو آ جنهن ۾ ڪولر ايڏو وڏو آ جنهن ۾ ڏهه 20 مڻ پاڻي پوي. ۽ هڪڙو ماڻهو به کائيندو آ. سو سڀاڻي رات منهنجي پٽ جي شادي به آ ۽ سڀاڻي رات منهنجي پٽ جو وارو به آ. سو انهيء لاء ابا روئان ٿي. جيڏي مهل شاديء جو چوڻ ياد ٿي اچي ته کلان ٿي ۽ خوش ٿي ٿيان ۽ جڏهن مون کي پنهنجي پٽ جي موت جي ڳالهه ياد ٿي اچي ته انهيء مهل ابا مان روئان ٿي. ته پٽ آ مون کي الله هڪڙو ڏنو آ، سڀاڻي ان جي شادي به آ، سڀاڻي ان جو ديهه وٽ وارو به آ. ابا انهيء لاء مان روئان ٿي. چي امان گهٻراء نه، تنهنجي پٽ جو جيڪو وارو آ، انهيء جاء تي مان ويندس. بس نه، تون پنهنجو پٽ لاڏي ڪوڏي ڀلو وهانء ڪري پرڻائجان. امان جي مان ديهه کان بچي آيس ته تنهنجو ڀت مان به اچي وهانء کائيندس. آئون چيو امان مان مري ويس ته تون پنهنجو پٽ ته پرڻائيندينء نه. اها قرباني مان ڏيندس. چي ابا الله توکي خوش ڪندو پر هاڻي ٺيڪ آ سڀاڻي پوء اچجان ته پوء ائين ڪنداسين توکي وڃڻو پوندو ان جاء تي. چي ها امان مان ويندس. بادشاهه جو حڪم آ. گهر گهر مان روز ماڻهو وٺندو آ. جو ديڳ دال جي به ڏيڻي پوندي، ابا کارو مانين جو به توکي به وٺي ويندا، اتي هڪڙو بنٽ آ بيٺل، انهي بنٽ سان توکي ٻڌي ڇڏيندا، کارو مانين جو به رکندا، ابا اها ديڳ دال جي به رکندا ۽ ڪولر پاڻيء جو به رکندا. چي امان! اهي شيون اتي رکي ڪري پوء ماڻهو موٽي ايندا؟ چي ها ابا. چي پوء ڀلا ديهه جو پروگرام ٻڌاء ته ڪيئن ايندو آ اتي؟ چي ها ابا پهريون وڏو طوفان لڳندو. جڏهن ديهه اچڻ وارو ٿيندي ته وڏو طوفان لڳندو. پوء ابا سنهي سنهي برسات وسندي. انهي کان پوء جيڪو ديو آ انهي جاء تي اچي پهچندو، ماڻهو ڀونء ماڻهو ڀونء ائين ڪندو ايندو. انهي جي نشاني اها اٿئي ته اما تون ڇٽينء رک الله تي سڀاڻي رات منهنجو وارو آ. سائين سڀاڻي رات جو پروگرام ٿي ويو، رات ٿي، مائيء ڇا ڪيو، ديڳ دال جي به تيار ڪئين، سائين منهنجا کارو مانين جو پچائين ۽ اهو جيڪو ڪولر پاڻيء جو هو سو به اهو ڀرائي انهيء جاء تي رکرايائين. مانين جو جيڪو کارو هو سو به کڻائي اتي رکرايائين. ديڳ دال جي به کڻائي وڃي انهيء ڳوٺ جي ٻاهران رکرايائين. هاڻي چي ته ابا هاڻي تون وڃ، توکي وزير وٺي ٿا هلن، توکي اتي ٻڌي ايندا. چي ها امان بلڪل صحيح آ، مان وڃان ٿو. سائين ڇوڪرو جيڪو آ ته انهي وزيرن سان ساڻ پيو وڃي. ته ان وزير کي چيائين، اڙي وزير! توهان انهيء ديهه کي سان لڙائي ڪڏهن ڪئي آ يا نه ڪئي آ؟ چي ابا لڙائي ڪير ڪندو ان ديهه سان؟ ڪا لڙائيء جهڙي ڪا ڳالهه ئي ڪانهي. چي يار توهان مون کي ترار ڏيو، انشاء الله اڄ رات مان توهان کي ديهه ماري ڏيندس. وزيرن چيو پٽ تون ترار توکي اسان ڏيون ٿا، اها وڏي ڳالهه ڪانهي ڪا. سڌو سائين بادشاهه وٽ ويا، بادشاهه سان وڃي ڳالهه ڪيائين، سائين هڪڙو اهڙو شهزادو ڇوڪرو آيو آ، فلاڻي جيڪا مائي آ، ان جي پٽ جو وارو آ، سو ان جي عيوض ۾ اهو ڇوڪرو شهزادو جيڪو آ، پاڻ آيو آ چارو. آهي ڪو مهمان اجنبي. بادشاهه چيو، اڙي پوء هيء ترار منهنجي کڻي ۽ وڃي ڏيوس، متان ٿي سگهي ير هو ديهه ماري وجهي. سائين بسم الله ڪري ترار کڻي هٿ ۾ وزير هن کي وٺي آ. وزير هنن کي چيو، بابا هي جيڪو ڏسين ٿو ڪاٺ زمين ۾ کتو پيو آ، چيائين ها، چي توکي انهي سان ٻڌنداسين، ڇو جو ڀروسو ناهي، ديو آ، سڀاڻي ايندو متان تون ڀڄي وڃين، تون ڀڄي ويندين ته هو وري ٻيو نقصان ڪندو، انهيء لاء انهيء ماڻهوء کي اسان انهيء جاء تي ٻڌنداسون. هن چيو، يار ڳالهه ٻڌو، ڀروسو رکو، زبان وڏي شيء آ ۽ مان ڀڄڻ وارو ناهيان، ترار توهان مون کي ڏني آ، توهان ٻئي وزير هليا وڃو، مان ڄاڻان ته ديهه ڄاڻان. پڪ جي پڪ جي واعدو، تون ڀڄندين ڪونه؟ چيائين، نه مان ڪونه ڀڄندس. هاڻي سائين وزير هن کي اتي ڦٽي ڪيون هليا ويا. هاڻي هي جوان جو پٽ اتي ترار کنيون ويٺو آ. دل ۾ خيال ڪيائين، هيڏو وڏو ديهه آ، کارو مانين جو ٿو هيڏو کائي، هيڏي ديڳ دال جي ڀريل کائيندو ۽ ادا ماڻهو به سڄو کائي ٿو وڃي، انهي کان پوء اچي ٿو ڪولر پاڻيء جي تي. ايڏو ڪولر وڏو آ پاڻيء جو جنهن ۾ ڏهه 20 مڻ پاڻي پيل آ انهي ڪولر ۾. هاڻي مان اهڙو ڪم ڪيان، يار ترار کڻي انهي ڪولر ۾ اندر ترار کڻي لڪي ويهي ٿو رهان. پوء هي جيئن ايندو، ديو بکيو جيئن ايندو، کارو مانيء جو کائيندو، ديڳ دال جي کائيندو، پوء ڪندو ماڻهوء جي تلاش، جيڪو روز ماڻهو به کائيندو آهي. ماڻهو هن کي نظر نه ايندو، پوء هن دونس ۾، انهيء ڪاوڙ ۾، جيئن هي منڍي اچي ان ۾ اچي گهيڙائيندو انهيء ڪولر ۾، مون کي ترارا به ٺڪاء منڍيء ۾ ڪڍرائيندوسانس ته منڍي هلي ويندس. الا ان ڇوڪري ڇا ڪيو، انهيء ڪولر پاڻيء جي ۾. لڪي ڪنهن ڪنڊ ۾ ائين ڪري ويهي رهيو. تيڏي مهل خبر پئي تمام زبردست طوفان لٿو. خبر تيڏي مهل پئي جو مينهن جي ڪڻ ڪڻ به ملڪ ۾ پئجي وئي. مائيء هن کي ٻڌايو، ابا مينهن جي ڪڻ ڪڻ پوندي انهي کان پوء انهي ميدان تي ديهه پهچي ويندو. ها ٻيلي هاڻي ديهه اچڻ وارو آهي پر اچڻ ڏيس. ديهه جيئن لٿو کارو مانن جو کڻي ديڳ دال جي ڀرسان رکي اچ جو وتئين هن کي گرهه ئي ڪلهي چار ڪيائين. خير سان کائي پي ڇاپرڻ کي هٿ هڻي ۽ ڏٺئين ته ڀلا ماڻهو ڪونهي. ته ماڻهو جو هن کي نظر ڪونه آيو. ڏاڍي ديهه کي باهه لڳي. پر هاڻي ديهه چيو ته پاڻي پيان پوء ٿو وري ان بادشاهه جي ڳوٺ ۾ گهڙان. هونء هڪڙو کائيندو آهيان اڄ ٻه کائيندس. ڇو جو مون سان واعدو هن ٿيل ته هم ماڻهو توکي روز ڏينداسين. ادا هي کائي پي the ۽ ڀڳو انهي ڪولر پاڻيء جي ڏي وڃ ڪري وڃي تڪڙ پڪڙ دونس ۾ هينئن منڍي نوڙائي انهي پاڻيء ۾ پاڻي پيو پي ته هو جوان اندرون ويٺو هوس ٺگا جو ترار ڪڍرائينس منڍيء ۾ ته ديهه جي منڍي انهي پاڻيء ۾ ڦهڪو اچي پيو. نڪري جوان ڪولر کان مٿي ٻاهر وڃي جيئن ديهه ٻاهرئون پوئتي ڪريو ديهه کي ست اٺ ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيائين. ٽڪرا ٽڪرا ڪري ديهه کي ماري ۽ سين هن جي منڍي ڪولر مون ڪڍي ٻاهر ۽ هن ڇا ڪيو جو اهي ٻئي چپ به ڪپيائينس ۽ سين زبان ڪڍي ۽ اڌ زبان جو به ڪپيائينس ۽ سين نڪ جي چوٽي به ڪپيائينس. اهي چارئي نشانيون هن ڇا ڪيو پنهنجي ور ۾ هڻي ڇڏيون. هاڻي سائين جيڪو آ سو هن چيو ته هاڻي ديهه ته مري ويو، هاڻي مان هتي رات سڄي رات ڇا ڪيان، وڃان؟ سائين وٺي اتان ڀڄائي، ڀڄي ڀڄي اچي ان مائيء وٽ اچي سائين پهتو جنهن جي پٽ جي شادي هئي. زبردست شادي لڳي پئي. هن جي پٽ جي شادي هجي، خوشيء ۾ ماپي ڪونه پئي. هي به جوان جو پٽ اچي کڙهه تي بيهي ۽ هن کي سڏ ڪيائين، تون هيڏي اچ. مائي چاڙهي ڀڳي آيا ته مائيء ڏٺو ته هي ته اهو جوان آ، جنهن پنهنجي سر جو عيوض ڏنو هو منهنجي پٽ جي لاء. پڇا ڪيائينس، ابا ڏي حوال، خير سان موٽي آئين؟ چي، ها اما، مان موٽي به آيو آهيان، ديو به قتلام ڪري ماري آيو آهيان. واهه ڙي جوان جا پٽ، ڏمر لاهي ڇڏيئي، الائي ڪيترو بادشاهه سڀاڻي اسان کي انعام ڏيندو. هاڻي تون ويهه هلي کٽ تي، توکي مانيون ڀليون گوشت کارايان، جيڪو کپئي سو کاء، هاڻي تون منهنجو پٽ ائين سمجهه. امان، ٺيڪ آ، پر بادشاهه مون کي هيء ترار ڏني. هاڻي هيء ترار جيڪا آهي، بادشاهه کي پهچائڻي. ها با، ترار مون کي ڏي، مان ڪنهن کي نه ڪنهن کي ڏيان ٿي. وڃي بادشاهه کي پهچائين ها. بادشاهه سان ڳالهه به ڪندا ته ديو اڄ مري ويو. مائيء ڇا ڪيو، ترار وٺي ڪنهن پنهنجي همراهه کي ڏنئي، ڀائٽي کي، اهو ترار کڻي ڀڳو ويو. خوشيء ۾ وڃي بادشاهه کي سڏ ڪري رات جو آڌي رات محلي بنگلي مان اٿاري ۽ اها ترار ڏنيس. چيس، هيء ترار وٺ، جوان جيڪو اڄ ويو هو ان ديهه جي واري ۾، سو ديهه سائين ماري صفا ٽڪرا ٽڪرا ڪري. واهه ڙي واهه، هي ته ڪو وڏو ڏهيسر هو. پر ترار ته مون وٽان وزير کڻي ويو هو. هاڻي وزير ته مون کي چيو ته همراهه ٻي گهري آ، پوء الائي انهيء ماري، الائي وزير ماريو. وزير به ڪنهن ڪنڊ پاسي سان ويٺو هجي ڪنهن موڙهي تي، اهو ڳالهه پيو ٻڌي، وزير ٽپ ڏيئي اٿيو، چيس، ديهه مان ماريس، اهو الائي ڪير هو، ڀڄي ويو. چي ها، چي ها، ديهه مان ماريا. واهه ڙي واهه. صبح ٿيو، سائين ماڻهو خلق نڪري پئي، وزير نڪري پيو، وڃن ته ديهه مئو پيو آهي سائين، ٽڪرا ٽڪرا لڳو پيو آهي. ڏاڍو سائين وزير کي هنن وٺي انعام ڏنا ۽ سائين خوشيون پيا ڪرائن، وزير کي گهورن پيا نوٽ ۽ جيڪو آهي تو ماريو آهي واقعي به. سبحان الله. پر يار ڳالهه ٻڌو، اڄ رات ڇوڪرو انهي مائيء ٻڍڙيء جو ڇوڪرو جيڪو هو انهي جو وارو هو ۽ ان ڇوڪري کي ته گهرايو، اهو حاضر ڀلا ڪونه ٿيو هو ڇا اتي؟ ها اهو ڇوڪرو به آيو، هو ڇوڪرو به آيو جيڪو مهمان هجي. هاڻي سائين رات جو وڳڙو وزير اهو ڪونه پيا سڃاڻن ته هي همراهه اهو آهي جيڪو رات جو اسان کان ترار وٺي وڃي. وزيرن سمجهيو الائي ڪير هو الائي ڪاٿئون جو هي وري ڪو هن جو مهمان آ، ڀت اٿس ڪو سڏ ڀت تي آيو آ. وزير سائين ان ڳالهه کي پڪي ڳالهه کي چڪ هڻي ويهي رهيا ته سائين نه ديو جيڪو هو سو اسان ماريو هو. اتي تائين ڳالهه نڪرندي بادشاهه ان ڇوڪري کان پڇيو، اڄ رات ته وارو تنهنجو هو؟ چيائين، سائين اڄ رات برابر وارو منهنجو هو، اڄ رات شادي به هئي منهنجي. چي پوء؟ چي پوء سائين هي جيڪو مهمان ڏسيندو اسان وٽ، اهو اسان وٽ آيو، منهنجي امڙ کي چيائين، تنهنجي پٽ جي عيوض ۾ اڄ مان انهي جاء تي وڃان ٿو، امڙ مون کي ڀلي ديو کائي وڃي، تون پنهنجي پٽ جي شادي ڪرائجان. سو سائين اهو مهمان تنهنجي انهي وزير کان ترار انهي مهمان ورتي هئي. هاڻي وزير چئي ٿو ته مون ماريو آهي. پر سائين جي وزير مارايو آهي ته وزير کان توهان پڇو ڪا نشاني ديو جي تو وٽ آهي؟ وزير چيو، نشاني وري ڇا جي؟ هڻي منڍي لاهي وڌيمانس، مون هن کي ٽڪرا ٽڪرا ڪري اڇلائي ڇڏيو. هن غريب مائيء جي پٽ چيس، سائين جيڪو مون وٽ مهمان ويٺو آهي؟ چيائين، ها. چيائين، سائين انهيء وٽ نشانيون به آهن. ماريو هن آ، انهن ڪونه ماريو آ. مارين ها، اڳ ۾ مارين. اڳ ۾ مارين ها، ايترا سال ورهيه ڪونه پئي مارين. هاڻي جو ماريو اٿن، ۽ هن مهمان کان توهان پڇو. بادشاهه ان مهمان کان پڇيو، اڙي ابا ڏي احوال، ديو تو ماريو يا وزير ماريو؟ با هن ڇوڪري مهمان ڇا ڪيو، ور مون ڪڍي جيڪي نيشانيون هئس، بادشاهه جي اڳيان کڻي اڇلايائين. بادشاهه چيو، با هي ته ديو جون نشانيون ته هي آهن. وزير کي چيائين، تون ته ڪوڙو ڪوڙي جو پٽ آهين، ڪوڙ پيو ٿو هڻين. ادا اچي هن کي انعام ڏني تمام زبردست ۽ هن ڇوڪري کي پنهنجي بنگلي ۾ رهائين. بابا هاڻي جيڪو آ اڄ ڏينهن کان پوء تون غريب جو مهمان ناهين، هاڻي تون منهنجو مهمان. هاڻي سائين هي ڏاڍا عدل پيو ڪري، ڏاڍا عيش پيو ڪري، بادشاهه جو خاص ماڻهو ٿي ويو، وڏو هن تي راز ٿي ويو. بادشاهه هن کي چيو، ڳالهه ٻڌ، چيائين ڪهڙي؟ تون چي هيڏو پهلوان منهنجي ڳوٺ تون ڏمر ئي لاهي ڇڏي. هاڻي جيڪو آ مون وٽ نياڻي آ هڪڙي، اها يار مان توکي ڏيندس تون ان سان شادي ڪر. توکي ڇڏڻو ناهي. نه ڪو ڪاڏي ويندين نه ڪو ڇا مون وٽ ئي رهندين. هن چيو سائين قبلا ٺيڪ آ توهان جي دل چوي ٿي ته مان شادي ڪندس. سائين ڏاڍو هن بادشاهه جي ڌيء سان شادي ڪري ڏاڍا وهانء ٿيا ڏاڍيون خوشيون ٿيون. هاڻي هي جيڪو آ انهي راڻيء سان گڏ ڇوڪريء سان رهي ٿو. هاڻي اها ڇوڪري هن سان ڳالهائي ٿي رات جو ته هي ڇو انهي پنهنجي زال سان صحيح طريقي ۾ ڳالهائي ڪونه ٿو. نه ڇوڪري پڇيس ٿي. اي شهزادا! مان بادشاهه جي ڌيء آهيان، تو مون سان شادي ڪئي آهي. پنج، اٺ، ڏهه ڏينهن گذري ويا آهن. مان تو سان ڳالهايان ٿي، تون مون سان ڳالهائين ڪونه ٿو. چيائين، ها شهزادي، هڪڙو شرط آ، انهي کان پوء مان تو سان ڳالهائيندس. چيائين، ڪهڙو؟ چيائين، هاڻي ڳالهه اها آهي مان هڪڙو غريب مسڪين ڇوڪرو آهيان ۽ ڪنهن غريب جو پٽ آهيان. منهنجي امڙ جيڪا آهي پوئتي بيمار آ، انهي جي ڪري مان نڪتو هوس ڳوٺئون ۽ انهي جي دوا آهي ڇهه جبل اوريون هن ستين جبل تي جڏهن پهچندس اتي هڪڙو هرڻ آ، ڪنهن پريزاديء جو ڌاريل، انهيء جا سونا سڱ آهن، اهي مون کي سڱ کپندا، وڏي جنگ سان، وڏي مشڪل سان به مان اهي سڱ ضرور کڻندس. اهي سڱ کڻي جڏهن مان واپس ايندس، پوء مان توسان ڳالهائيندس به ۽ ٻولهائيندس، پوء تون منهنجي زال، مان تنهنجو گهر وارو. باقي اڳي مون کي بادشاهزادي تنگ نه ڪر. چي اڙي شهزادا! ٿوري ننڍڙي ڳالهه آ، جنهن جي لاء تون منجهي پيو آهين. اها ته منهنجي هٿ وس جي ڳالهه آ. چيائين ڪيئن؟ چيائين جڏهن نه تون پهرين جبل تي ويندين؟ چيائين ها. چي پهرين ئي جبل تي ان شهزاديء جيڪا آهي پريزادي، ان جو هرڻ جيڪو آهي سو ان پهرين جبل تي گاهه تمام گهڻو ڦٽل آ. ان پهرين جبل تي هو صبح جو نڪرندو آ هرڻ سڄو ڏينهن ان جبل تي چرندو آ. وري پوء شام جو سج لٿي گهر موٽي ايندو آ ان راڻيء وٽ. توکي ان جبل تائين وڃڻو ئي ناهي. وڃڻو توکي اتي آ جتي اهو هرڻ چري ٿو. پوء هرڻ تائين مان ڪيئن پهچان؟ هيڏي وڏي منزل آ. چي توکي بس ڪري ويهه، ڀلي ۾ ڀلو گهوڙو جيڪو اسان جو بيٺو آ نه بابي جو، اهو توکي مان سينگاري ٿي ڏيان، ترار به ڏيانء ٿي، مڙس ئي مڙس، مڙس جو مٽ آ. چڙهي پوء گهوڙي تي هاڪلي ان جڏهن جبل ۾ وڃي گهوڙو ڪنهن سائيڊ ۾ ٻڌي پوء رات پوئي يا ٻه راتيون پوني، توکي انتظار ڪرڻو پوندو. پوء لڪي جبل ۾ ويهي رهجان. پوء ڏسندين ته برابر هرڻ اچي ٿو. هن هن جوء تي، هن هن جاء تي هرڻ چري ٿو. پوء انسان زادو آهين، تون ڏسجان ته ڪهڙي ڪهڙي گاهه ۾ هو هرڻ چري ٿو. پوء انهيء جاء تي تون ڪوشش ڪجان لڪڻ جي ۽ ويهڻ جي. اهو ڏينهن هن کي ڇڏي ڏجان، هرڻ کي. ڀلي چري هرڻ موٽي وڃي. پوء ٻئي ڏينهن تي تون انهيء گاهه جي ڀرسان ڪنهن جبل جي ٽوڙي ۾ لڪي ۽ ويهي رهجان. پوء تون لڪي ويهي رهندين، پوء هرڻ جو ايندو وري ساڳئي گاهه تي چرڻ، پوء هيء ترار وئي. هيء ترار اهڙي شيء آ، جو ڪنهن کي به هڪڙو دفعو پهچي وئي ۽ لڳي وئي ته اڌوت ڪري ڇڏيندس. پوء هڪڙي کان ٻئي سڱ تون ڪپيون کنيون اچجان، هرڻ تون ماري وجهجان. چيائين، واهه جي ڳالهه ڪئي. صبح ٿيو، سج اڀريو، ڀالو گهوڙو هن کي تيار ڪري ان کي سنج ٽپڙ وجهي لغام ڏئي ترار هٿ ۾ ڏئي چي هاڻي وڃ هي تنهنجو پنجن ڏينهن جو کاڌو پيتو به ساڻ اٿئي هاڻي وڃ الله تنهنجو واهي آ، انشاء الله تون هرڻ ماري ايندين. هڪلي هڪلي سائين وڃي انهي جبل تي پهتو ته وڃي ته وڃڻ سان ئي ڏسي سبحان الله هڪڙو هرڻ آ چري بيٺو. پر يار ڳالهه اها آهي هرڻ آ جيڪڏهن مان ويجهو ويندوسان تڪڙ ڪندوسان ته هو ڀڄي ويندو. پري کان هن گهوڙو جهلي بيهي رهيو. وري هن کي غور سان ڏٺائين ته برابر سڱ هن جا جيڪي آهن سو سونا آهن، ٻرن پيا. هرڻ اهو تار ڪري هي جوان ٻئي ڏينهن تي بسم الله ڪري هڪڙا ڪا جبل جي ڪا ائين ٽوڙو هجي انهي ۾ لڪي ترار کڻي ويهي رهيو. ٻيو ڏينهن ٿيو ته ٻئي ڏينهن تي وري هرڻ. چئڻ پيو اچي، قدرت منهنجي مالڪ جي رب جو اهڙو شان ٿيو جو جڏهن مٿون جي سڻائي ٿيندي آ ته پوء دمن چيا دير ئي ناهي، اصل ئي اڻائي ناهي. هرڻ اچي هن جي اڳيئون گذريو. هرڻ جو اچي سائين هن جي اڳيئون گذريو، هن کي ترار هٿ ۾ هئي، بسم الله ڪري ۽ اهو اڇلائي ترار ۽ ٺڪاء جو هرڻ کي ٿي وئي، هرڻ کي اڌو اڌ ڪري ڇڏيائين. هرڻ وڃي ڪريو. هي اٿي پيو، کڻي ترار، هن جا ٻئي سڱ پارئون ڪپي، باقي جيڪو هرڻ رهيو ٽڪرا ٻه ٿيا، اهي ٻئي ٽڪرا ڪنهن چادر ۾ وجهي ٻڌي ۽ سائين گهوڙي تي چڙهي رکي ۽ اهي سڱ به کڻي آئون کڻي آ ڪيم. منهنجا مالڪ سائين، تو ته منهنجو ڪم ڪري ڇڏيو، واهه واهه جهڙو. پر مون کي امڙ جي دعا آهي، هاڻي نه وڍ پنڌ کي. سائين ٻئي ٽئين ڏينهن تي جوان جو پٽ گهوڙي سميت انهيء ڇوڪريء شهزاديء پنهنجي زال وٽ اچي پڳو، اچي سلام ڪيائينس، اڙي شهزادي، ڏس تو مون کي ڀلو ڏنو، مڙسي مون به پنهنجي ڪئي. هي هرڻ اهو اٿئي، جنهن جا سونا سڱ ها، هي اٿئي سونا سڱ ۽ هي اٿئي هرڻ. ۽ يڪدم هرڻ کي وڍي ٽڪي، ڏاڍيون ڀاڄيون ٻوڙ کائي پي انهي راڻيء سان ڏاڍو وقت گڏ خوش گذاريائين. هاڻي سائين سڱڙا هن کي هٿ ۾ اچي ها. هاڻي پنهنجي زال سان صلاح ڪيائين. هاڻي منهنجي امڙ بيمار آ، هاڻي مان ويندس پنهنجي ملڪ تي ته پوء منهنجي ملڪ تي توکي هلڻو پوندو. سائين انهيء شهزاديء ڇوڪريء چيس، ڳالهه هيء آهي، ابو امان به هڪڙي وڏي ڳالهه آ، پر جنهن کي جڏهن ماڻهو شادي ڪندو آ ته پوء پنهنجو مڙس ئي سنڀالڻو پوندو آ. مان توسان ٻڌل آن، جي هتي رهين ته به مان توسان ٻڌل آن، جي پنهنجي ملڪ تي هلندين ته به مان توسان ٻڌل آن. سبحان الله. سائين ڏاڍي هنن پاڻ ۾ رات جو صلاح ڪري صبح ٿيو. بادشاهه سان وڃي هي مليو. بادشاهه کي چيائين، بادشاهه سلامت، هاڻي منهنجي جيڪو وقت پورو ٿي آيو آهي، منهنجو چوڻو پاڻي تو وٽ پورو ٿي ويو آهي، مان ويندس پوئتي ڳوٺ، منهنجي امڙ چاڪ ناهي، انهي جي ڪري مان نڪتل هوس، هاڻي اها دوا دارون مون کي هٿ اچي ويو آهي، هاڻي مهرباني ڪري مون کي موڪل ڏي ته مان پنهنجي ملڪ وڃان. سائين موڪلائي انهي بادشاهه کئون ۽ سائين ڏاڍو خوش ٿي ڀاڪر پائي انهي بادشاهه رعيت کئون ۽ انهي مائيء کئون به موڪلائين جنهن جي پٽ جو عيوض هي وڃي ويٺو هو. انهي مائيء کي به دعا ڪيائين امان الله ڪندو توکي به انهي هڪڙي پٽ مون ڪيچ ٿيندا. پر هاڻي مون کي به دعا ڪجان. ادا بسم الله ڪري سڄي سنگت کان موڪلائي، راڄ ڀاڳ کان موڪلائي، پنهنجي زال ڇوڪريء شهزادي جيڪا هجي ان کي ويهاري گهوڙي جي پويون ۽ گهوڙي تي چڙهيو، وٺي پنهنجي منزل کي ڇڪيائين. هڪلندو هڪلندو، منزلون ماڻيندو، ڏينهن گذاريندو، اچي پنهنجي ڳوٺ ۾ پهتو. پهچڻ سان ئي گهوڙي کي ٻڌئين جهڙو نه ٻڌئين، اڳ ۾ ڀڳو گهر ڏي، اندر ته ڏسان ته منهنجي امڙ ڪهڙي حال ۾ آ. وڃي ته سبحان الله ڇا کڻي ڏسي ته امڙ هن جي به باقي پساهن ۾ هجي. هن ڇا ڪيو، ان سڱ کي ڪٽي سٽي ڪنهن ڏنڊي ڪونڊي ۾ ۽ وٺي جو ماء جي مٿئون ڇٽيائين ته هوء بابا ڄڻ تازي تواني ٿي وئي. اٿي ويهي رهي پنهنجي پٽ کي ڏاڍا وڌائين ڀاڪر، چي امان هيء تنهنجي دوا به ٿي وئي، تنهنجي دعا سان هيء زال به پرڻجي آيو آهيان سا بادشاهه جي ڌيء اٿئي. سائين ڏاڍي هن جي امڙ به خوش ٿي، ادا هي به خوش رهيو پنهنجي گهر ۾، زال به پنهنجي گهر ۾ ويهاريائين. ادا اها غريبت به هنن جي دور ٿي وئي. ڏاڍو هنن جو وقت خوش گذريو. ڪلهه ٺاري خوش رهيا.